زوردور. چونکی دونیا ایله ساواشیریز. آمما تورک اولماماق داها زوردور. Öyle mi? Neden? چونکی تورکلرله ساواشیریز. مسعود گلدی بو کونج ضربه‌سینه. کورنره. مسعود. حاکم ایشاره وئریر. گؤندرمه. قاپی قارشیسینا. توپ کیمه یئتیشیر اورادا؟ ضربه اولا بیلر. احسان! قاپی آچیلیب یا یوخ؟ قاپی آچیلیب یا یوخ؟ قاپی آچیلیب! احسان! اورکلر پارتلادی، احسان! سئوینجلر چالیشدی بورادا. اعلا احسان! فوق‌العاده! باخیریق بیر ده صحنه‌لره، آزارکشلریمیزه. سن یاشا، مین یاشا. سن یاشا، مین یاشا، مصطفی. کمال پاشا. حسابلار اولدو. آزارکشلریمیزه باخین. قیرمیزی بایراقلار، شرفلی لحظه‌لره آند اولسون. البته کی، احسان، فوق‌العاده احسان ائله‌دین سن بو آندا. اعلا حسابدا. هله من اؤزوم قالدیم، کامئرا قالدی، دوربین قالدی. نه‌سه کی، سن هر نه